ونحر۔ صدق الله العظيم وصدق رسوله النبي الأمين الكريم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ جنہیں کوں اللہ تعالیٰ نے زبان ݙتی ہے، زبان دا حق ادا کریندے ہوئے سوہݨے آقا دی ذات پاک تے درود و سلام دا نذرانہ پیش کرو۔ الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله۔ کر بندیا اللہ اللہ، کلھا آئیں ویسیں کلھا، کلھا آئیں ویسیں کلھا۔ کر بندیا اللہ اللہ، کلھا آئیں ویسیں کلھا، کلھا آئیں ویسیں کلھا۔ جس کوں تو اچا بولو چا سبحان اللہ۔ اوندی ذات بے حد لا حد ہے، اوندی ذات بے حد لا حد ہے، او لا شریک صمد ہے، او لا شریک صمد ہے۔ اوندا ثانی نہ کوئی رلا، کلھا آئیں ویسیں کلھا، کلھا آئیں ویسیں کلھا۔ کر بندیا اللہ اللہ، کلھا آئیں ویسیں کلھا، کلھا آئیں ویسیں کلھا۔ جے ذوق ہووے تو اچا بولو چا سبحان اللہ۔ او بے تاج کوں تاج پویندے، ایویں ہے یا کائنا؟ بے تاج کوں تاج پویندے،